نو چې محمد مصطفی صلی الله علیه وسلم کم تحریک و چلاو رست شیطان دقد نوح علیہ السلام د زمانے والا کرتب وک خلق یہ پا اگو قربانے کون کو خلق و مین کرل چوک پا علی مین اور چوک پا عمر مین ایو تا اید سنی نم کے خد بل تا اید شیع نم کے خد چوک مسلمین شو چوک مسعود الدین شو عثمانیان شو چوک حنفی شول چوک شافعی شول افراد باندے قوم مین شو اول پلان کے صحابی اول نمبر دما دا مست قلندر چکو اچ علی دا پہلا نمبر ابل وہی دما دا مست قلندر ابو بکر دا پہلا نمبر من تا قرآن دا خبر اندی کنی من تا قرآن ابو بکر ندے خود لے من تا قرآن عمر ندے خود لے من تا قرآن عثمان ندے خود لے من تا قرآن دا علی نما ندے آغستے من تا قرآن دا فاطمی و دا حسن و دا حسین نم ندے آغستے او من تا قرآن صحابیت یاد کرے دے قرآن ویلی دی چھ دا محمد مصطفیٰ چھوک ملگریو او دا حقی کلک ملگرتیا کردی دا او پیغمبر علیہ السلام سر قربانیانی ورکڑی دی او دا قرآن پر نفاظ کی سرون ورکڑی دی اللہ فرمائی رضی اللہ عنہم ورزوان او سا اگر چھوک دی اگر زید دے کا عمر دے کا غا اگر شن دے کا سوات دے ایکس دے کا وائی دے کا زید دے دا تاریخی خبری دی قرآنی خبر صرف دمر دا چھ دا محمد مصطفیٰ صحابہ پاک خلق دی دا محمد مصطفیٰ ملگری اعلیٰ خلق دی دا محمد مصطفیٰ ملگرونا اللہ راضی دے وہ سے کم یو ملگرے دے کم یو ندے ملگرے کمی دیر ملگرے دے کمی کم ملگرے دے دا قرآن ندی خود لی دا تاریخی روایات تی پلنکے دمر خوک دوستو پلنکے شیعگان راغلل دا علی پو بارکی روایات جوڑ کرل او علی دے حد تاورا سولو چی سنیانم تے متاثر دی اللہ پس دویم نمبر علی خکاری دمرے اوچت کر حسن و حسین خکاری دمرے اوچت کرل بل طرف تا سنیان ولگی دل عمر متعلق حقا خبر جوڑ کرلی چی عمر دا سی خکاری چی کچرے لولا علی لحلکا عمر بل طرف توئی چیئر جی کر نبیرت لینو عمر با نبیو لو کان بعدی نبیین لکان عمر دا امکان قرآن ختم کرے دے سنگ بے محمد الرسول اللہ ذکر کئی دیوی خبرہ چکلت کفر دا دا آگے تصور ہم کفر دے ختم نبوت نا انکار کفر دے نمنگا نا عمر پا نبوت من لیشو نمنگا علی پا نبوت من لیشو خو بہرحال ما خبر ادا کولا چھے منگا لارو دا نظام نا علاوہ مینشو پا افرادو باندے بچشی مینشو پا افرادو مینشو علاقہ منگا ودا ابو بکر ڈے مناوو بلوئی جد عمر ڈے با مناوو بلوئی جد عثمان ڈے با مناوو بلوئی جد علی ڈے با مناوو بلوئی جد حسن ڈے با مناوو نو علاقہ بیاد قید اعظم دے و دا علامہ اقبال دے و دا عیسیٰ علیہ السلام دے چھی عیسیان مناوئی خوبیا خدا ٹک دی اسلام کے ندے چاہ دیشتا ندے چاہ نائکشتا اسلام کے دا اشخاص و حیث مقام نشتا بس چکم مقام دے تلکا امت ان قد خلط لہا ما کسبت ولکم ما کسبتو نو بہرحال اللہ تعالیٰ کار دے نظام سارا اور پاگی کی آلے نال چوک دے صرف اللہ دے لوی بدا حغمان لے کی گی حسن بدا حغمان لے کی گی مقام بدا حغمان لے کی گی صفت بدا حغ کی گی تعریف بدا حغ کی گی منخت بدا حغ کی گی پا ممبر اور پا محراب باندے با آواز دا اللہ تعالیٰ دلوئے و دا محبت و دا مقام پا محراب و پا ممبر کے بدا بلچا صفتوں نے نکی گی دیتویلیشی نظام اطاعت خداوندی دیتویلیشی نظام صلات